ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے۔ ایک بار سارے مل کے ہمارے بھائی ماسٹر بشیر حسین سیالوی صاحب کے لیے سبحان اللہ کہہ دیں، اللہ تعالیٰ ان کو پھر مدینے کی حاضری نصیب فرمائے۔ ابو جہلوں سے مت پوچھو مقام مصطفیٰ کیا ہے، یہ علی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے۔ یہ علی والے، علی والوں دایاں ہاتھ اٹھا کے سبحان اللہ بولو، سبحان اللہ۔ علی والے بتائیں گے نبی کیا ہے خدا کیا ہے۔ ابو طالب کے بیٹے کی محبت دل میں لے جانا، ابو طالب کے بیٹے کی محبت دل میں لے جانا، خدا خود تجھ سے پوچھے گا بتا تیری رضا کیا ہے، بتا تیری رضا کیا ہے۔ اس لیے کہتا ہوں علی والا ہر ایک در کا سوالی ہو نہیں سکتا، علی والا ہر ایک در کا سوالی ہو نہیں سکتا، جس کی علی بھرے جھولی وہ خالی ہو نہیں سکتا، جس کی علی بھرے چھولی، جس جس کا دامن مولا علی نے بھرا ہے، دونوں ہاتھ اٹھا کے میرے ساتھ نعرہ لگائے گا، زبان کے ساتھ دل بولا، زبان کے ساتھ علی مولا۔ کمزور بندہ نہ بولے، ہو سکتا ہے بے ہوشی نہ ہو جائے، تو مولا علی کا دیوانہ ہے، دونوں ہاتھ اٹھا کے بولے گا زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ جس کا ہاتھ مولا علی کی محبت میں اٹھ سکتا ہے، ہاتھ اٹھائے ذوق سے نعرہ لگائے زبان کے ساتھ دل بولا، میں گیلانی سید کے قدموں میں کھڑا ہوں، جن کی رگوں میں مولا حسن کا بھی خون ہے، مولا حسین کا بھی خون ہے، جن کی نسبت قادری ہے، اور اس جنگل میں بیٹھ کے لوگوں کو بتا دیا مولا علی کا بیٹا جہاں بھی بیٹھ جائے وہاں بے کرم ہو جاتا ہے، سبحان اللہ۔ دونوں ہاتھ اٹھا کے نعرہ لگائیے گا زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ زبان کے ساتھ دل بولا، پہلے سے آخری بندے تک جہاں تک میری آواز جائے وہ نعرہ ضرور لگائے زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ جو کھڑے ہیں، جو کھڑے ہیں یہ ہاتھ کھڑے کر کے نعرہ لگائیں گے ذرا زبان کے ساتھ دل بولا، جو کھڑے ہیں یہ بہت بڑے ہیں، اللہ آپ کو سلامت رکھے، زبان کے ساتھ دل بولا، ادھر والے بھی زبان کے ساتھ دل بولا، علی مولا، بار آپ نے کہنا ہے اور زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ زبان کے ساتھ دل بولا، زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ زمین بولی، زمان بولا، علی مولا، علی مولا۔ علی بولی، چمن بولا، علی مولا، علی مولا۔ نبی نے خود فرمایا علی مولا، علی مولا۔ اے رب نے آپ بنوایا، اے رب نے آپ بنوایا، علی مولا، علی مولا۔ جملہ سن لو، بڑی محبت اور پیار والا، کربلا دے کنارے تے کھڑے ہو کے جناب حور نے کی نعرہ لگایا سی، علی تا جان میری ہے یزیدی فوج نو چھڈ کے، سبحان اللہ۔ ہر حسینی اب جا کے بولے گا نعرہ حیدری، یا علی، یا علی، نعرہ حیدری، یا علی، یا علی۔ تو نہ میرا خون گرم ہوا ہے، نہ گلا گرم ہوا ہے، لیکن بڑی شاٹ حاضری ہے، دونوں ہاتھ اٹھا کے ذرا زبان کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا۔ جناب حر نے کیا فرمایا، قبلہ شاہ جی سجدے کے قدموں پہ ہاتھ رکھ کے جملے پیش کر رہا ہوں، آباد تمام آدم کے پیکر میں علی، تن تن میں علی، پنج تن میں علی، لفظوں میں علی، نفظوں میں علی، سانسوں میں علی، دھڑکن میں علی، آہوں میں علی، اشکوں میں علی، پلکوں میں علی، اٹھجن میں علی، لہجوں میں علی، ندیوں میں علی، پھولوں میں علی، کلیوں میں علی، گلشن میں علی، صحرا میں علی، دریا میں علی، صحرا میں علی، دریا میں علی، پورم میں علی، پشچم میں علی، اتر میں علی، دکھن میں علی، سرمست پون نمجن میں علی، بادل میں علی، ساون میں علی، کعبے میں علی، قبلے میں علی، مولد میں علی، مدفن میں علی، تیرا پیارا علی، میرا پیارا علی، ابرار علی، انوار علی، شاہکار علی، دلدار علی، گل کی خوشبو، وہ
نکار آلی. میرے پاک نبی نے فرمایا ہر مومن کا سردار نعرہ حیدری. جو بندہ زندہ ہے وہ بولے گا نعرہ حیدری یا علی نعرہ حیدری. میرا تن من جسم سے جان علی, میری عزت شہرت شان علی. سامان ہر ہر گیڑے تے سامان ہر ہر گیڑے تے تیا وجد بن کے کان علی نشان علی برہان علی سلطان علی سادات تے گھر دی شان علی. میں مکدی گل مکا دیواں میرا دین علی ایمان. نعرہ تکبیر شامل کر رہا ہوں اس کلام میں. دونوں ہاتھ اٹھا کے علی علی کہنا ہے, مزہ آ جائے آج گیلانی سید کے قدموں میں بیٹھ کے ان کے بابا جان کا ذکر کر رہے ہیں, ان کے چہرے پہ خوشی ہے. دونوں ہاتھ اٹھا کے بول, سوچوں کا داور علی علی, سوچوں کا داور علی علی, سوچوں کا داور, سوچوں کا داور. جس جس کے ہاتھ حضرت غازی عباس علمدار کے مقروض میں وہ ہاتھ اونچے ہوں گے, سوچوں کا داور علی علی ہے میری پاور علی علی. میرے دل دے اندر علی علی, دامست کلندر علی علی, قسمت کا سکندر علی علی, قسمت کا سمندر علی علی, ہے قاتل انتر علی علی, اللہ کا غضنفر علی علی, منصور مظفر علی علی, ہے ایک سچائی علی علی, سرکار کا بھائی علی علی, تلوار والا علی علی, للکار والا علی علی, ہے پیار والا علی علی, ہے پیار والا علی علی. یہ میرا وظیفہ علی علی, یہ میرا وظیفہ علی علی. میرا نبی نے بولا علی علی, من کن تو مولا علی علی, ایک منگتا آیا علی علی, اے میرے مولا علی علی, ایک روٹی دے دے علی علی. میرے مولا بولے علی علی, اسے کمبر دے دے علی علی, تو کمبر بولے علی علی, اے میرے مولا علی علی, روٹی تو پڑی ہے علی علی, صندوق کے اندر علی علی. میرے مولا بولے علی علی, صندوق ہی دے دے علی علی, صندوق ہی دے دے علی علی, تو کمبر بولے علی علی, اے میرے مولا علی علی, صندوق پڑا ہے علی علی, ایک اونٹ کے اوپر علی علی. میرے مولا بولے علی علی, وہ اونٹ ہی دے دے علی علی. اب میں صرف اس بندے سے داد لینا چاہتا ہوں جس کے ہاتھوں پہ حسنین کریمین کا قبضہ ہے اور دل پہ مولا علی کی ولا کا قبضہ ہے اور مولا علی کے دروازے سے سخاوت ملی ہے. دونوں ہاتھ اٹھا کے بولے گا قبلہ شادی, جب سائل کو میرے مولا نے اونٹوں کی قطار دے دی تو دونوں ہاتھ باندھ کے عرض کرتا ہے مولا مجھے بہت کچھ مل گیا. آئیے سنیے سائل کیا کہتا ہے. دونوں ہاتھ اٹھائے عرض کرتا ہے مولا تیری جوڑی جیوے علی علی. گیلانی سجدہ دے نام پر جوڑی چا کے آواز بھی تھوڑی نہیں ہونی چاہیے. تیری جوڑی جیوے تیری جوڑی جیوے علی علی, تیری جوڑی جیوے علی علی, تیری جوڑی جیوے علی علی, تیرا شبر جیوے علی علی, شبیر بھی جیوے علی علی, تیرا عابد جیوے علی علی, تیرا باقر جیوے علی علی, تیرا جعفر جیوے علی علی, تیرا موسیٰ جیوے علی علی, تیرا رضا بھی جیوے علی علی, تیرا تقی بھی جیوے علی علی, تیرا نقی بھی جیوے علی علی, تیرا حسن بھی جیوے علی علی, تیرا مہدی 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 جیوے علی علی, گیلانی جیوے علی علی, گیلانی جیوے علی علی, گیلانی جیوے علی علی, گیلانی جیوے علی علی. وہ
مرشد جیوے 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 مرشد جیوے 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 مرشد جیوے جیوے اند نہیں طریقت والے لوگ بیٹھے ہو نسبت والے لوگ بیٹھے ہو جنہاں نے ہاتھ مرشد دے ہاتھ وچ دتا ہے دونوں ہاتھ چک کے بولو گے جیوے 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 مرشد جیوے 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 مرشد جیوے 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 مرشد جیوے اندر والے تھوڑے جے ڈھلے نے قبلہ شاہ جی الحمدللہ شام تو لے کے 9 بجے تک لنگر چلیا مسلسل ہن بھی چل رہا ہے صبح تک لنگر چلنا ہے صبح ناشتہ دن نو پھر لنگر چلنا ہے اے تے جسمانی لنگر ہے تے کوئی بھی روحانی لنگر تو بھی خالی نہیں جاندا سبحان اللہ جنے جنوں روحانی لنگر ملیا میرے کو بولے سبحان اللہ سبحان اللہ انجن میرا شاہ جی ہن ہو گیا ٹھیک تے چل پیا ہے ہن ویکھو صبح تک انشاءاللہ عمرے دا اعلان کر کے میں مائک چھڈنا ہے ذرا ہاتھ کاٹ کے ایک واری مسکرا کے بولو گا سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ میرے نعرے لان تے دوران ہی میرے شہر دی انتہائی حسین آواز شہر چنیور دا خوبصورت نام نعت مصطفیٰ دے حوالے نال میرے بھائی محترم علی صفدر گولڑی صاحب آپ تشریف لے آئے نے میں خوش آمدید آکھاں گا بڑی محبت تے پیار نال میں آخری مصرے پیش کر رہا ہوں مولا حسین دی بارگاہ تساں دوویں ہاتھ چا کے یا حسین دی صدا لگاونی ہے آؤ مل کے سلام کریں اس گھرانے کو حسین پال کے جس نے دیا زمانے کو سبحان اللہ مولا حسین دی بارگاہ سلام ہونا ہے تے کوئی ہاتھ تھلے نہ ہوے ذرا دوویں ہاتھ لہرا کے انشاءاللہ مولا حسین دی بارگاہ چ کوئی بندہ خالی نہیں جاوے گا دوویں ہاتھ جا کے یا حسین دی صدا لاونی ہے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین میں بھرے مجمع جا اعلان کر رہا ہوں میری گل ریکارڈ ہو رہی ہے کیمرہ لگا ہے پورے پاکستان حضور علیہ الصلوۃ والسلام دی آل دا ذکر کرنا نہ کدے کسی نال مک مکو کیتا ہے نہ کدے کسی کول پیسے منگے نے شاہ جی کما نے انہاں دی محبت ہے اے حکم دیندے نے بندہ فقیر نوکری واسطے حاضر ہو جاندا ہے اج وی 5 to 6 محفلاں قبلہ شاہ جی دے حکم تے میں چھڈیاں نے تہاڈی محبت واسطے مولا حسین دے نام دے راہ چک کے پتہ لگے کہ سنن والے بیٹھے نے پڑھن والے نو امداد دی گھٹ لوڑ ہوندی ہے داد دی زیادہ لوڑ ہوندی ہے ذرا دوویں ہاتھ چا کے گج کے نعرہ لاونا ہے اک دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اک دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین کریم ساڈے بھائی محترم ماسٹر غلام سرور چوکیا صاحب دی حیاتی کرے انہاں دی محبتاں دی وجہ توں اج اتنا خوبصورت ایوان سجیا ہے ذرا محبت تے پیار والا نعرہ اک دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اک دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اک دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین لبیک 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 یا حسین آج کچھ لوگ پاکستان دے قانون چوں ختم نبوت خانا خالی کرنا چاہتے نے خانا بدلنا چاہتے نے حضرات اے ختم نبوت واسطے میرے تے تواڈے حسین نے کربلا دے میدان وچ 72 تن شہید کرائے نے ختم نبوت دے واسطے حضور دے غلاماں نے اپنی جاناں دتیاں نے ختم نبوت واسطے الحمدللہ ہن وی اسی تن من تن اپنی پوری جان ساڈی نسل مٹ جاوے لیکن حضور دے ناموس تے حلف آیا قسم خدا دی اسی اپنے آپ تو باہر ہو جاواں گے ساڈے وجود نبی کریم دا صدقہ نے ساڈی طاقت نبی کریم دا صدقہ ہے ساڈی دولت نبی کریم دا صدقہ ہے سب کچھ نبی دے قدماں تو قربان کر سکنے ہاں لیکن حضور دی ناموس تے حرف نہیں آن دیاں گے جڑا جڑا میرے نال اس گل تے متفق ہے دوویں ہاتھ اونچے کر کے نعرہ لاوے گا اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا حسین پوری کائنات والے ویکھ لین گے حسین
हुसैनी मौला दे नौकर आले रसूल दे नौकर कदे भी हुजूर दी खत्मे नबूवत दे वास्ते किसे किस्म दा समझौता नहीं कर सकदे। कसम खुदा दी माल दुनिया दा दुनिया च खत्म हो जाना जे ए दुनिया दे ओहदे दुनिया च मुक जाने जे जदों तुसां कब्र च जाना है 28 गज दी कब्र है उत्ते मिट्टी पै जानी है ए दुनिया दी शोरता दुनिया च मुक जानियां ने। कसम खुदा दी नामूसे रिसालत वास्ते अपने आप नु जिन्ना वक्फ कीता है ओना हुजूर दे गुलामां दी अजमत नु मैं सलाम पेश कर नारे तकबीर नारे रिसालत नारे तहकीर नारे हैदरी। मैं गुजारिश करांगा इंशाल्लाह आले नबी।